مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ گپ ءُ تران کنگا ایں۔ ما مروچی گپ ءُ تران کنیں کہ صورتحال چہ پیم ایں کوئٹہ شہر ءِ، چونکہ گوستگیں 12 روچ ءَ دھرنا ءَ پد ما گندیں کہ مظاہرین کہ استاں بلوچ یکجہتی کمیٹی ءِ مزنیں کساسے آئی توکا زالبول ہوار بیتگ انت تو آہاں شہر ءِ نیمگا مارچ کتا، اے وھدا ہاکی گراؤنڈ آنی دھرنا برجاہ انت۔ تو حکومت ءِ نیمگا چے اقدامات کنگ بوگا انت؟ چونکہ گوستگیں دو روچ ءَ پیسر ما گندیں کہ آہاں وھدے کہ دھرنا جتگ آہاں ریڈ زون ءَ یا ریڈ زون ءَ سر بوتگ اتنت تو وزیر داخلہ ضیاء لانگو صاحب ءَ پریس کانفرنس کتگ ات تو آنی گوشگ ہمیش کہ احتجاج آنی جمہوری حق انت، بلے مزنیں روڈ یا شاہراہ کہ استاں بند کنگ ءِ آنی ہچ وڑیں اجازت دیگ نہ بیت۔ تو اے درمیان ءَ ما گندیں کہ بازیں مظاہرین گرفتار کنگ بوتگ اتنت۔ تو انچو کہ سوشل میڈیا ءِ سرا یا میڈیا ءِ سرا، میڈیا ءِ سرا باز کم دیستگ، بلے وش نیوز ءَ بازیں چیز پیش داشتگ۔ زالبول آنی سرا پولیس تشدد کنگا ایں، لٹ ءُ کٹ کنگا ایں۔ و گوستگیں دو روچ ءَ یا مروچی سیمی روچ ءَ حکومت ءِ نیمگا مذاکرات ءِ حوالہ ءَ چے پیشرفت بوتا یا حکومت چے کوشش کنگا ایں کہ مظاہرین ءَ گوں مذاکرات کنگ بہ بی یا اے معاملہ ختم کنگ بہ بی، تو آنی لوٹ بیگواہیں مردمانی بازیابی ءِ، خاص طور پر زہیر بلوچ کہ چست کنگ بوتا، آئی ءِ بازیابی ءِ حوالہ ایں۔ گپ ءُ تران ءَ دیما بریں، مئے گوں ہمراہداری کنگ شاہد رند صاحب، اسپوکس پرسن بلوچستان، وزیر اعلیٰ بلوچستان، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکاں، گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں لائن ءِ سرا شاہد رند صاحب، بلوچستان حکومت ءِ اسپوکس پرسن ایں، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم شاہد رند صاحب۔ وعلیکم السلام۔ سر، تئی باز باز منتواری تو وت کشتن پروگرام ءَ ہوار۔ تو سر، ما انچو کہ گپ کنگا ایں، گوستگیں سئے روچ ءَ ما گندیں کہ ریڈ زون ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا دھرنا دیگ بوگا ایں، تو سرکاری آفیشلی حوالہ بازیں چیز یا شہر ما گندیں کہ ڈسٹرب ایں، تو حکومت چے لائحہ عمل طے کنگا ایں، مذاکرات ءِ حوالہ چے اقدامات کنگ بوگا ایں؟ بچارتن کہ ہرچی کہ صورتحال شمئے نالج ایں، اے پروٹیسٹ گوستگیں سئے روچ ءِ نہ ایں۔ جی۔ اے گوستگیں 10، 12 روچ ءَ چہ سریاب روڈ ءِ سرا پروٹیسٹ پرامن انداز ءَ جاری ات، تو گورنمنٹ ءِ نیمگا چہ بھی مطلب کوئی انچیں ایکشن نیست ات کہ ہما ایکشن ءِ تہا کوئی صورتحال خراب بہ بیت۔ لیکن سئے روچ ساری ءَ جب ریڈ زون ءِ نیمگا آیگ ءِ کوشش کو، شہر ءِ تہا 144 امپوز ایں، آئی باوجود ریڈ زون ءَ آیگ، سیج کنگ ءِ کوشش کنگ، لازمی گپ ایں کہ ریاست ءَ را وتی یک ریٹے قائم کنگی بئی۔ اور ریاست ہنو بھی، ریاست بہ بی یا حکومت بہ بی، آ ہنو بھی اے گپ ءِ جنگا گوں مذاکرات کنگا جو ہرچی کہ فریقین استانی گوں تیار ایں۔ اور مرچی بھی وزیر داخلہ ءِ سربراہی ءَ یک میٹنگے بوتا، کمشنر کوئٹہ مسلسل انگیج کنگا ایں گوں مظاہرین ءَ۔ لیکن یک چیزے ہستیں کہ دراہیں چیز آیانی بھی منگ نہ باں، دراہیں چیز حکومت ءِ بھی منگ نہ باں۔ بیچ ءَ یک راہے کشگی اور بیچ ءِ راہ بار بار حکومت ہمے ہی ریکویسٹ کنگا ایں مظاہرین ءَ کہ آ وتی پرامن احتجاج ءَ کوئی بھی لوکیشن ءِ سرا، ریڈ زون ءِ علاوہ کوئٹہ پریس کلب ءَ برواں، سریاب روڈ ءَ بننداں، ہر جاگہ کہ گورنمنٹ ءَ گوں طے بکناں، اودا بننداں، وتی پرامن پروٹیسٹ ءَ بکناں، مارا کوئی اعتراض نہ ایں، مئے گوستگیں سئے روچ ءَ چہ ہمے موقف۔ تو سر، انچو کہ تو گوشگا کہ سریاب ءَ پرامن پروٹیسٹ بوتا، تو ایشی چے بنیادی وجہ بوتگا یا چے آئی سبب بوتا کہ اے پرامن مظاہرہ کہ استیں پرتشدد بوتا، کوتاہی کمزوری آیا مظاہرین نیمگا بوتگا یا پولیس کہ استیں مجبور کنگ بوتا کہ آ لاٹھی چارج بکا، چے بنیادی وجہ ایں؟ بچارے یک چیزے من شمارا ساری ءَ گو کہ 12 روچ ءَ چہ پروٹیسٹ پرامن انداز ءَ کوئٹہ سریاب روڈ ءِ سرا جاری ات۔ چہ گورنمنٹ شو آیانی سرا اودا لاٹھی چارج کو، چہ شو شیلنگ کو یا اودا چہ شنا ڈسپرس کنگ ءِ کوشش کو، اگر تو 12 روچ ءِ تہا گورنمنٹ ءَ چوشیں کوئی کارے کتا تو شما میڈیا مارا ہائی لائٹ بکنے کہ گورنمنٹ ءَ اے کار غلط کتا۔ جی۔ لیکن اگر 12 روچ ءَ چہ مئے نیمگا چہ ہچ نہ کنگ بوتا تو سئے روچ ساری ءَ جب ریڈ زون ءِ نیمگا پیش قدمی کنگ بوتا، آئی ءَ چہ رندی گورنمنٹ ءَ اے کوشش کتا کہ ریڈ زون ءَ آیگا چہ آیانا بداری۔ ایشی ءِ علاوہ تو ہچ نہ کتا۔ تو سر، انچو کہ سئے روچ ءَ پیسر ما گندیں کہ اشاں شہر ءِ نیمگا موو کنگ ءِ کوشش کتا تو حالات کمے باز خراب بوتگ انت۔ تو آ مظاہرین کہ استاں یا بلوچ یکجہتی کمیٹی گوشگ انت کہ چیزے آنی مردم کہ استیں گرفتار کنگ بوتا یا راستہ زورگ بوتا، تو آیا آ مردم یا انتوکا زالبول ہوارا رہا کنگ درو بوتگاں یا چیزے انگتا کہ استیں آ پولیس ءِ گورا یا زیر حراست ایں؟ 27 مردم گرفتار بیتگ اتاں، پنچ زالبول اتاں۔ جی۔ پنچیں زالبولانا اولی روچا وزیر اعلیٰ ءِ ہدایت ءِ سرا رہا کنگ بوتگا۔ باقی جو 27 حراست ءِ تہا مردم، آیانی خلاف لازمی گپ ایں کہ یک مقدمہ موجود ایں اور آئی واسطہ یک ڈیو پروسیس لیگل بیت ایں۔ آ ڈیو پروسیس لیگل کمپلیٹ بیت تو آئی چہ رندا آیا رہا بوت کت کن۔ تو سر، ترا چہ آخری سوال ہمیش انت کہ وزیر اعلیٰ صاحب کہ استیں ذاتی طور ءَ چے کوشش کنگا، چو تو چہ وزیر داخلہ ءُ کمشنر کوئٹہ کہ استیں بار بار مذاکرات ءِ کوشش کنگا، تو آیا مظاہرین ءِ نیمگا کہ استیں پیشرفت بوگا نہ انت، تو چے لائحہ عمل بی آؤکیں روچاں تاکہ شہر ڈسٹرب مہ بی یا آنی مسئلہ حل بہ باں؟ بچارے وزیر داخلہ اور کمشنر ہرچی کہ اسٹیپس زورگ ءَ آں، آ درائیں اسٹیپس وزیر اعلیٰ ہدایت ءِ سرا زورگ ءَ آں۔ اگر آ مذاکرات ءِ گپ ءَ جنگ ءَ آں تو آیاں وزیر اعلیٰ ءَ چہ چیزے ہدایات زرتگاں۔ اے تو ممکن نہیں کہ وزیر اعلیٰ ءَ چہ ہدایات نہ زرتگاں اور وزیر داخلہ مذاکرات ءِ گپ ءَ جنگ ءَ آں۔ گورنمنٹ بار بار ہمے گپ ءَ جنگ ءَ آں کہ گوں مظاہرین ءَ مذاکرات ءَ پہ تیار ایں۔ مظاہرین وتی پرامن احتجاج ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما بہ کن انت، کوئی بھی جاگہ یا شہر ءِ تہا بہ کن انت، لیکن ایٹ لیسٹ ریڈ زون ءَ را جو استیں سیچ کنگ ءِ اگر کوشش کن انت تو پدا اسٹیٹ ءَ پہ، گورنمنٹ ءَ پہ بھی پرابلم بئی کہ چے پیم آئینی کو ڈیل بہ کن۔ ٹھیک ہے، باز باز منت وار شاہد رند صاحب، اسپوکس پرسن سی ایم بلوچستان ءَ چو گپ ءُ تران کنگا۔ مڑادار چاروکاں، شاہد رند صاحب ءِ گوشگ ایں کہ گوستگیں 12 روچاں آ احتجاج کتا سریاب روڈ ءَ تو پرامن بوتگاں تو سرکار ءِ نیمگا ہچ وڑیں کارروائی کنگ نہ بوتگ، وھدے کہ آ ریڈ زون ءَ موو یا مارچ کنگ ءِ کوشش کتا تو آنی خلاف ءَ پولیس یا پولیس ءَ کہ استیں کارروائی کتا تو اے نیاما حالات خراب بوتگاں تو ما گندیں کہ آ مارچ کتا شہر ءِ نیمگا ریڈ زون ءَ اے وھدا آکی گراؤنڈ چوک ءَ آنی دھرنا گوستگیں 3 روچا برجاہ ایں۔ چرشی ءَ پیسر ما گندیں کہ آ سریاب روڈ ءَ نشتگاں تو صورتحال کہ استیں اے وھدا کوئٹہ شہر ءِ ما گندیں کہ باز ڈسٹربنس ایں و مروچی کوئٹہ کراچی ءِ شاہراہ یا کوئٹہ چہ دگہ دمگاں روکیں ٹرانسپورٹ ٹریفک کہ استیں آ بند کنگ بوتگ، چرشی ءِ سبب ءَ شہر ءِ تہا یک عجیبیں صورتحالے ودی بوتگ۔ ما گندیں کہ مظاہرین کہ استاں آڑی توکا مزنیں کساسے ءَ زالبول ہوار آں، تو آ زالبول کہ استیں ہمے لوٹ ءَ کنگا، آیانی لوٹ ہمیش ایں کہ ظہیر بلوچ آ آوار جنگ بوتگ، چرشی ءَ پد سریاب ءَ دھرنا بندات کتگ، آنی سرا لاٹھی چارج کنگ بوتگ، چرشی ءَ پد آ ریڈ زون ءَ اتکگ انت۔ تو گوستگیں روچ ءَ ڈاکٹر ماہرنگ بلوچ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ گیں، تو آئی ءَ مطالبہ کتگ کہ 24 گھنٹہ ءِ توکا مئے الٹیمیٹم ختم بوتگ، مطالبات اگاں تسلیم کنگ نہ باں تو ما دگہ لائحہ عمل کہ استیں تو طے کنیں۔ تو آنی گوشگ ہمیش کہ مئے احتجاج بیگواہیں ظہیر بلوچ ءَ ہوار دگہ بیگواہیں مردم کہ استاں، آئی ءِ بازیابی و بازیں مظاہرین کہ استاں گرفتار کنگ بوتگاں، آ یلہ دیگ بہ باں۔ مڑادار چاروکاں، بریک ءِ زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔